فائنلی پہنچی آئے جی شادی آلے گراں۔ پورا علاقہ تساں کی اتھوں نظر ایسی ہے، توڑو توڑ، بٹلی تک، چھترو تک۔ اج کل شادیاں نا ٹرینڈ راتی نے ٹائم ہو جانا۔ اے ہے کہ بندہ ایزی ماحول وچ کم کاج مکائی نا تے راتی اچھی سکنا ہے۔ باقی اے ہے شادی آلا کار، لائٹنگ تساں اندازہ ہوئی گیا ہوسی کہ واقعی اساں شادی آلے کار پہنچی آئے آں۔ اور اے سلاد جیڑا عوام کی اتھا دتا جاسی، جس وچ کھیرے، مولیاں، بند گوبھی۔ ماشاءاللہ۔ استاد بنان گئے ڈونگا، اے ہن اگے عوام علاقہ کی دتا جاسی ہے۔ دعا ہوئی گیا، دعا سوں بعد عوام کھانا کھائی رہی ہے، تے کھانے کری رہی ہے انجوائے۔ مبارکاں ہون جی، بڑے لیٹ نظر آئے ہو۔ بس جی۔ کدھر بزی سو؟ بس اپنے بھینا بھرا تکنے ساں، کھانے جانا۔ پہلے نظر کونی آیا، جسلے کھانا مکی گیا، اس ویلے نظر سو آئے ہوئے۔ اے ہن دوسری چوکی ہے کھانے نی۔ پانچ سو چھ ٹیبل لگے ہوئے، تے سارے ٹیبل فل ہوئے ہوئے۔ اس ٹیبل پر ساری بچہ پارٹی بیٹھی ہوئی ہے۔ السلام علیکم اینڈ گڈ نائٹ۔ ساڑی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہویا۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ نظر اگر تساں گھماؤ تاں تساں کی دورا دورا تک نیرا ہی نیرا نظر آئی رہیا ہوسی اور لائٹاں اکیاں دکیاں بلنیاں نظر آئی رہیاں ہوسن۔ اے نہ سمجھا کہ بجلی گئی ہوئی ہے، بجلی ہے، اصل وچ عوام کری رہی ہے بچت، کیونکہ بجلی اتنی مہنگی ہوئی گئی نا، تاں عوام آخنی ہے بچت کرو، زیادہ لائٹاں نہ بالو۔ جتنی ضرورت ہے نا، اتنی ہی لائٹاں بالو۔ اور اے صحیح بھی ہے کہ جتنی ضرورت ہونی چاہیے، لائٹاں اتنی بالنیاں چاہیے، تے بچت کرنی چاہیے۔ تے باقی اساں رات نے ٹائم آئی گئے آں باہر، اصل وچ اساں جانا ہے شادی پر۔ اج کل شادیاں وی راتی نے ٹائم ہوئی گئیاں تے اے راتاں نے ٹائم نا ٹرینڈ بنی گیا کہ شادیاں راتی کرو ہے۔ دیہاڑی کم کاج کرو، راتی بیلے ہوئی نا تے شادیاں کھاؤ ہے۔ اگے اساں ولاگ تکیا سن سارے شادیاں نے۔ تے اس ولاگ وچ تساں یقیناً انجوائے کرسو۔ فائنلی پہنچی آئے جی شادی آلے گراں۔ اتھے گڈیاں کھلتیاں ہوئیاں چھ سو ست، اپنی اساں گڈی کھلائی ہے۔ رات نا سفر بہت ہی خطرناک ہونا ہے تے گڈی ہویا تے بہتر ہے۔ اگر موٹر سائیکل ہوسی نا تاں اکھاں ہی پیسن بھنڈیاں۔ تے سو ہے کہ گڈی بہتر ہے۔ برات گئی سی تے برات ماڑے خیال واپس آئی گئی ہے۔ باقی می لگنا کم لیٹ ہی ہے۔ اساں ماڑے خیال ادھا گھنٹہ لیٹ آں۔ باقی عوام اساں چیک کری رہے، کچھ کھائی پی تے جائی رہی ہے واپس بھی۔ باقی اساں ہن ڈھلنے آں اتھوں گلی نیچے۔ تے باقی اگر تساں کی ویو چیک کراں، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو جی۔ پورا علاقہ تساں کی اتھوں نظر ایسی ہے، توڑو توڑ، بٹلی تک، چھترو تک، خطہ پٹھوار تک۔ باقی ہے خادم آباد روڈ، عوام اتھوں جائی رہی ہے خادم آباد بازار نی طرف۔ باقی اللہ پاک نا لکھ لکھ شکر ہے کہ اس ٹائم بجلی ہے، حالانکہ اس ٹائم بجلی ہونی کونی ہے۔ اج تاں میں آخنا بجلی او فل دئی رہے، انہاں کی پتہ سی کہ اج اتھا ہے یا ولیمہ۔ بجلی دو ہے تاں عوام گلی چوں کسا جاسی ہے نیچے شادی آلے کار، انہاں کی تاں شادی آلا کار ملن ہی نہیں گیا۔ اساں ہن اتھوں نیچے جائی رہے آں۔ سوڑیاں گلیاں یا تاں سوڑیاں گلیاں وچ بہت ہی خطرناک راستہ ہے جی۔ عوام آئی رہی ہے واپس۔ اساں ٹائم ہن ہویا جانے آں۔ اتھا ڈھلائی ہے تے اتھا بریکاں نہیں لگنیاں آ، تے بریکاں مضبوط کری تے اتھا بندہ اچھنا آ، ڈسکاں شسکاں، لیدر شیدر بوائی تے اتھا اچھو ہے۔ تے اتھا ہے کہ فل دیسی ماحول ہے، گلیاں آلا ماحول ہے، گرائیں آلا ماحول ہے۔ اج کل شادیاں تو ویسے ہالاں چ ہوئی گئیاں، اتھا ہے کہ دیسی ماحول شادی ہوئی رہی ہے۔ اتھا رکھی گئی ہے شادی کار اور رات نے ٹائم رکھی گئی ہے۔ اج کل شادیاں نا ٹرینڈ راتی نے ٹائم ہو جانا۔ اے ہے کہ بندہ ایزی ماحول وچ کم کاج مکائی نا تے راتی اچھی سکنا ہے۔ جیڑا بندہ دیہاڑی نہیں اچھی سکنا، او ہے کہ کم کاج مکائی نا راتی اچھی سکنا ہے ایزی ماحول وچ۔ تے شادی آلا کار اس سائیڈ ہے، پار تساں کی لائٹنگ نظر آئی رہی ہوسی ہے۔ لائٹنگ جیڑی کیتی گئی ہے نا، فرنٹ سائیڈ پر کیتی گئی ہے۔ بیک سائیڈ پر تساں محسوس نہیں ہون گیا کہ واقعی اسی لائٹنگ کیتی گئی ہے یا کونی۔ تے ماحول سوں پتہ یہ چلی رہیا کہ میں ہوئی گیا لیٹ۔ باقی اے ہے شادی آلا کار، لائٹنگ سوں تساں اندازہ ہوئی گیا ہوسی کہ واقعی اساں شادی آلے کار پہنچی آئے آں۔ اور اے سلاد جیڑا عوام کی اتھا دتا جاسی، جس وچ کھیرے، مولیاں، بند گوبھی، گاجراں، ایوری تھنگ ہے اس نے اندر۔ اس جگہ سیٹ اپ لایا گیا دیگاں نا، جتھا عوام کی گرمو گرم کھانا ملسی ہے، چوزا ہوسی ہے، چاول ہوسی ہے، میٹھے چاول ہوسن، سلونے چاول ہوسن۔ اور اس تو بعد کشمیری منڈے اور لگا ہوا ہے ادا ٹب، دو سو ترے ٹب اتھا پے ہوئے، باقی نال نال اے آنے جاسن۔ تے نیچا انہاں رکھیا ہوا ہے چولہا، تاکہ کھانا عوام کی گرمو گرم ملے۔ ماشاءاللہ۔ استاد بنان گئے ڈونگا، اے ہن اگے عوام علاقہ کی دتا جاسی ہے۔ اللهم انس دانینا برکة، اللهم انس دانینا شفاء۔ میرے مالک، تیرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کی سنت کو زندہ کرتے ہوئے اور پرویز صاحب نے اپنے بیٹے کی شادی کا انعقاد کیا۔ اللہ اپنی بارگاہ میں تعاون کو اور ان کی محبت کو اپنی بارگاہ میں شریک کرنے کی توفیق عطا فرمائے۔ بخیر و فی پائے تکمیل فرمائے۔ اور ان کی جائے پر رحمت صلی اللہ علیہ سیدنا محمد و آلہ وصحبہ اجمعین۔ تے ہن دلہا پیش ہون گیا عوام علاقہ نے اگے۔ اصل وچ رات نا ویو ہے، لائٹاں پئی ہیں، اس طرح ویو نہیں بنی رہیا، عوام نظر نہیں آئی رہی ہے، پر عوام بہت ہی زیادہ ہے۔ استاد جی، کیا حال ہے؟ ٹیبل سارے فل ہوئے عوام علاقہ نال۔ دعا ہوئی گیا، دعا سو بعد عوام کھانا کھائی رہی ہے، تے کھانے کری رہی ہے انجوائے۔ ٹرینڈ بننا جانا راتاں نی شادیاں نا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ یاسر نا خیال رکھیا۔ چوکی ہوئی گیا، اے ہن دوسری چوکی ہے کھانے نی۔ پانچ سو چھ ٹیبل لگے ہوئے، تے سارے ٹیبل فل ہوئے ہوئے۔ اس ٹیبل پر عوام بیٹھی ہوئی ہے جی، اور کھانا ہی کری رہے انجوائے۔ کھانا آلموسٹ ہونا فنش ہونا پیا، کیونکہ اساں تھوڑے لیٹ ہوئی گئے ہاں۔ ابھی دوروں دوروں عوام آئی ہے اس شادی پر۔ رات نا ٹائم ہی، اگر دیہاڑی نا ٹائم ہونا سی تو زیادہ عوام ہویا۔ اس ٹیبل پر ساری بچہ پارٹی بیٹھی ہوئی ہے۔ کھانا کھائی رہے ہیں؟ مکائی رہے ہیں؟ بوٹیاں گھٹ کھائے، زیادہ نہ کھائے، ٹھیک ہے؟ مراج کتھے آ؟ ادھر ہے۔ آندا کون نے مراجا کی؟ عوام انتظار کرنی ہے، مراج اچھے۔ مراج کیا لگنا سونا؟ چاچا۔ چاچا ہور۔ اج چاچا جان ہونی شادی سی جی۔ چاچا بزی ہے اس ویلے سلامیاں کنے۔ ادھر نیندرا لکھائی رہی ہے عوام، تو بیٹھا ہوا ہے وقار نیندرا لکھنے پر۔ اگے انہاں رکھی ہوئی ہے جلیبی، جلیبی کلیاں کلیاں کھائی رہے۔ ماشاءاللہ، VIP ٹیبل۔ اے ہمیشہ ہی لیٹ رہے۔ میں ہمیشہ ہی لیٹ رہے ہوساں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ حفیظ صاحب بیٹھے، حافظ صاحب بیٹھے، احمد بھائی بیٹھے، حبیب بھائی آئے، یہ تھوڑے لیٹ ہوئی گئے، بعد نماز پڑھی تے آئے۔ نماز پڑھی تے آئے نا؟ عشاء نہیں پڑھی نا، مغرب نہیں۔ کھائی رہے ہو؟ کھانے پہ۔ چوکنے پوچھا کون نے نا مکی؟ ہن فارغ آنا سا۔ آؤ، گرمی ہے، لوڈ شیڈنگ ہے، باؤ نا۔ یاسر ہی کیا ہے گرمی؟ یاسر گرمیاں تکیاں ہوئیاں۔ باؤ، بجلی ہے، بجلی بند ہے۔ رب دا مارو جی۔ گرمی ہے، لوڈ شیڈنگ ہے۔ بجلی بند ہوئی ہوئی ہے، گھنٹہ ہوئی گیا۔ نہیں صاحب، بہت پریشان ہے گرمی وجہ سے۔ کوئی پریشان کونی ہے۔ عوام آنی ہے، ہن کھانا کھانا تے جوس اتھا اپنا نکلنا پیا، پسینہ نکلنا پیا۔ ظاہر ہے بجلی ہے کونی ہے، گرمی نا موسم ہے۔ تے موسم گرمی بہت ہی زیادہ ہو رہی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ مبارک نے۔ چاچا کیا حال ہے؟ سر ٹھیک ہے نا؟ کھائی رہے ہو یا ہن بیٹھے ہوئے؟ میں کھائی رہے ہو یا ہن بیٹھے ہوئے؟ بس مکی گیا۔ ارے کیمرہ آن ہویا ہویا نا تو ویسے ہی مکی جانا ہے۔ ارے کم نیڑے ہی ہے جی۔ تو باقی وقار بیٹھا ہے نیندرے پر۔ السلام علیکم۔ استاد جی کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ بھالیا ہونے نیندرے پر۔ حساب کتاب صحیح ٹائٹ ہے نا؟ اے نا بدھ گھٹ رہے ہو نا؟ اساں کیا پورے کرساں، اساں کاپیاں بیٹھے ہوئے ہو نا؟ اساں ہن پورے کرسن ہے۔ اے لکھیا ہے۔ سا میں ریکارڈ کری ہوساں۔ گھبرانا نہیں ہے۔ راجہ، راجہ ناں روشن کریا۔ نہیں، انہاں نی ہوئی گئی ہے، انہاں نی ہوئی گئی ہے۔ اے کہ جو بندہ نیندرا لکھنا، اس نی خدمت اسپیشل ہونی ہے۔ اسی جلیبی بھی کھوالی جانی ہے، کھانا بھی کھوالیا جانا، اس بعد خالی پتاسے الگ ہونے۔ ماسٹر جی۔ اے گیا، گیا۔ مبارکاں ہون جی۔ بڑے نیٹ نظر آئے ہو۔ بس جی۔ کدھر بزی سو؟ بس اپنے بھینا بھرا تکنے سا، کھانے جانا۔ پہلے نظر کونی آیا، جسا کھانا مکی رہیا، اس ویلے نظر سو آئے ہوئے۔ نہیں، ادھر ہی سا بس۔ کم کاج ٹھیک رہیا نا؟ برات صحیح گئی ہے؟ چلو جی، مبارک ہو تساں کی۔ تے باقی اے لو یاسر صاحب، اے ماڑی طرفوں انعام تساں کی۔ 1000 روپیہ انعام۔ کیا ثبوت ہے تہاڑے کول؟ ثبوت کیمرہ پچھے کی کیتا نے، کیا کرو والا پھر؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے۔ پختی گئی ہے شادی؟ ہن تیاری سویلا ہوسی ہے یا ہنے جاسو ہے؟ رات اتھے ہی ہونا؟ ہاں، صبح جاسو نا؟ اے اتھے ہی ہے۔ پھر ٹھیک ہے، پکے میں اتھے ہی جو اس۔ انہیں ڈسٹرب نہ کرسو ہے۔ سپیشل بزنس مین ہے جناب چوہدری وحید صاحب۔ کیا بزنس ہے نا؟ کیا بزنس ہے آپ کا؟ کدھر؟ کہڑے چھولے؟ کالے چھولے۔ کھانا سو بعد عوام نیندرا بھی لکھائی رہی ہے۔ تے نال ہی پچھے محمود بھائی، ارشد صاحب بھی بیٹھے۔ ٹھیک ہونا؟ صحت پاک ٹھیک ہے؟ ہمیشہ سے ہی ریکارڈ کیتا ہے۔ پر ریکارڈ کیتا جڑا ٹیلا پٹا ہویا۔ او ہن ساڑی غلطی ہے، ساڑی غلطی تے نہیں نا۔ اس وجہ سے اس کو چھوڑی دیتا ہے۔ چلنا پھرنا نہیں، اس کرسی پہ بیٹھا۔ ہاں، اور سناؤ؟ صحت پاک ٹھیک ہے؟ السلام علیکم۔ ماشاءاللہ، ادھر عوام نیندرا لکھائی رہی ہے جی۔ السلام علیکم۔ السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک، اللہ کا۔ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے۔ کھانا کھائی رہے ہو یا انتظار کرنے پے ہو؟ بالکل کھائی رہے ہو۔ ویلے ہوئے تو بیٹھے ہو؟ ویلے ہوئے۔ کہ پہلی چوکی جی ماری پختی گیا سا۔ ساڑا انتظار نہیں کیتا اساں۔ نہ، نہ، ایڈا انتظار ہونا ہی نہیں۔ کیا وجہ؟ کیا وجہ؟ ساڑا کیا نہیں انتظار کیتا اساں؟ ذرا ویلے رکھا سی ویرا، 10 بجے دی۔ ہاں۔ ہن ذرا ویلے نال مڑ کھائی تے کھانا۔ سو ٹائم ہے نا، ٹائم سے سو لیٹ نہ ہونے۔ لیٹ نہ ہونے۔ چلو جی، شغل میلہ لگا ہوا ہے۔ تو باقی ہے کہ عوام کھانا کھائی تے جائی رہی ہے۔ ذرا اساں پتہ ہے ولیمہ جڑا ہونا ہے، وہ شارٹ ہی ہونا ہے۔ سارے سین مانیاں پر اور برات پر ہونا ہے۔ نال نال ہی صفائی ہوئی ہے، اگے ہن ذرا کھانا دتا جاسی ہے لیڈیز کی۔ آخنے کہ کیمرے والے اور پرتاوے والے ہمیشہ لیٹ ہونے۔ بھائی شاہد بھی بیٹھے ہوئے، اے بھی آخر پر آئے، اے کوئی جنا سے جانیا پچھانیا لگنا ہے۔ مولوی صاحب کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ آپ نے تو ویڈیو صحیح کیمرہ کھولی تے سکرین صاف کری تے اچھنے، ساریاں ویڈیو پتہ نہیں کیا نسی جانے ہوئے۔ چھپنا شروع جانے۔ اے آئی نہیں ہے نا؟ ہاں، او چمک صحیح کڈنا، چمک نہیں کڈنا۔ کلیم نا خیال رکھے۔ اپنا بندہ پر روزے سا پکوڑے تے سموسے بچوائی نا، کم اس طرح ٹھپ کروائی اڑیا۔ دکان نہیں کھولنا، کیا وجہ پتہ نہیں۔ گرمی ہے، سبوں نازک ہونا۔ اور سردی مالک کھول سو ہے۔ اچھا، تو سناؤ، برات کیسی رہی ہے؟ ٹھنڈے علاقے گئے سو؟ ہاں۔ ٹھیک رہیا نا؟ گرمی تو نہیں سی؟ نہ، موسم ٹھیک سی۔ ٹائم میں پہنچی گئے ہو نا؟ ہاں۔ ڈنڈے چاہیے، ڈنڈے چاہیے نہیں کھلتے ہو سن؟ ہاں؟ میں ڈنڈے چاہیے نہیں کھلتے ہو سن؟ نہ، نہ، وہ دھکے، دھکے۔ او یار سر، کہڑا بھکتو ہے، تساں جاؤ ہے۔ چلو جی، باقی سالن بنیا، کھانا کھانے آں۔ کیا کہ عوام ساری ایزی ہوئی گئی، ٹیبل خالی ہوئی گیا۔ رہنے اساں ہی ہاں۔ یہ گل ہے جی۔ تے لائٹنگ اساں چیک کیتی ہے ماشاءاللہ، اس تو بعد سٹیج اساں چیک کیتا ماشاءاللہ۔ ڈڈیال نے لیول پر۔ سٹیج ماشاءاللہ انہاں بہت ہی پیارا بنایا جی۔ بھائی شاہد سارے انہاں نے خادم آباد دکان ہے، ڈیکوریشن نا بھی کم کرنے، سٹیج بھی بنانے اور لائٹنگ وغیرہ نا بھی کم کرنے۔ تے رابطہ نمبر وغیرہ جڑا ہے نا، او اتھا اساں لکھیا سی، تساں انہاں نی خادم آباد دکان ہے، رابطہ وغیرہ کری سکنے ہو جے کوئی سب سٹیج وغیرہ بنانا ہویا تے۔ اس ٹیبل آلے سارے نال ہی بیٹھے سن، اے ہن کھانا کھائی رہے۔ اساں تو کھانا کھائی تے ایزی ہوئی گئے۔ اے جا کھائی کیونکہ اے سارے صبح بیٹھے سن۔ شادی کھائی تے واپسی ہوئی گئی ہے گھراں نی طرف۔ تے اج نی ویڈیو تساں کیتا ہوسی انجوائے۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کیا، تے بول جاساں خدمت کی نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔